ڪارا ڪبوتر مان هر هر اڏاريان، ڪارا ڪبوتر مان هر هر اڏاريان، ههڙي سڪندر مان تنهنجي ڪري، ههڙي زارونڙ مان تنهنجي ڪري. هار به وٺي رکيا اٿم، ڪاتو رشتو نٿو ٿئي، هاڻي ته مان آزار ۾ پئجي وئي آن. ڇورو زارو اٺن سالن جو ٿيو، اڃا تورائي نه سگهي آن، چوان ٿي وڏو ڪاج ڪيان، وڏو ڪاج ڪيان، سڀني کي گهرايان، هاڻي ته ڪنهن جو رشتو ئي نٿو ٿئي، چار دفعا ته شبيران کي رجيڪٽ ڪيو اٿئون، هاڻي مان وڃان ڪاڏي، ڪاڏهون اچن اهڙا گهوٽ ۽ اهڙيون ڪنواريون. او ماسي! ماسي! هوش! اڙي مار پوئي، هانء ئي ڦاڙي رکيو هئي. خوش آهين نه؟ ها خوش آن، ظاهر ئي نه پئي ڇين. تون ڪارا ڪبوتر ڇا ڪاريون جهرڪيون اڏائي تڏهن به وڏو ڪم ڪيئي. ڪهڙيون جهرڪيون اڏاريم، ڪٻر، ڇا ٿي لوين؟ اهو جو سهرو چيئي. ها پوء سهرو ته چوان ٿي نه، سهرا ته چوندي آن نه شادي وهانون ۾ رشتا جو ڪرائيندي آن ته خبر پوء اهي. سهرا به چوندي آن. او مون کي خبر اهي، شميم جو رشتو به ته تو ڪرايو نه. ها مان ڪرايو، پوء ڪيڏيون دعائون ٿي ڪري. ۽ شميم. بختاور جو به تو ڪرايو. مان ڪرايم بختاور جو به، سڀني جو مان رشتو ڪرايو، محموده جو مان ڪرايو، هن ڇوڪري شاهنواز جو مان ڪرايو، پوء هاڻي اربو ڊر نٿو ٺهيس ته مان ڇا ڪيان. هاڻي جڏهن ايترن جو رشتو ڪرايو اٿئي ته هيڏي به نظر ڪر. تو ڏي ڇا ڪيان؟ منهنجو به رشتو ڪراء، مان به ڇڙي ڇانڊي گهمندي ٿي مان وتان. ڏي روز رشتن وارا چڱا ڀلا ماڻهو اچن ٿا، منهنجي ته تو ۾ اک ئي نٿي ٻڏي، هاڻي تون پاڻ شادي ڪندينء؟ باقي ڪير ڪندو؟ مان ئي پنهنجي لاء ئي آئي آهيان. اڙي وڏي ته ٿي، تون وڏي ته ٿي، توکي هاڻي شاديء جي ڇو لڳي آ اچي ڪري ڳڻتي؟ ماسي مان پنهنجي زندگيء مان بيزار تون ٿي وئي هوء آهيان. هئين نه ننڍڙي جنهن کي پاليو هن شبير پاليو نه هيڏي سچل ڳوٺ هڪ دفعو آئي هئي مانس ته چئي پئي هي ڪتي کان ڇڏائي اٿم بين. ها ها مان اها ها هاڻي ڳالهه ٻڌ مان بيزار ٿي وئي آهيان پنهنجي وري اسڪول زندگي مان. وڃي پئي ته وري سائيڪل هيٺان اچي وئين. ها ها تو ئي ته سائيڪل تان ڇڏايو پر هڪڙي منهنجي ڳالهه ٻڌ مان پنهنجي زندگيء مان بيزار ٿي چڪي آهيان. ڇا ٿيو ٿي زندگيء ۾؟ هڪ ته اهو مار پويس ڪرونا آهي الائي ناهي آئي آ ميڪ اپ مهانگو کائڻ پيئڻ جون شيون مهانگيون هوٽل بند، ڏس ڪيڏي معنيٰ وٺ وٺان لڳي پئي آ. سو مان چوان ٿي ته ڪا شادي ڪيان ته منهنجي انڊر ۾ به ماڻهو هجن، نوڪر هجن. تون شادي ڪندينء ته تنهنجي انڊر ۾ ماڻهو هجن. ماڻهو معنيٰ اهڙو هوندو پئسي وارو ته نوڪر هوندس نه. حيا ئي ڪونهي مائي. ته وري اهڙو نوڪرن چاڪرن وارو مان ڪو ڳولهيان، ڪنهن سان ڳالهايان ته توسان شادي ڪري ٿو، نه ٿو ڪري. ڇو نه ڪندا، ڇو نه ڪندا، ٻه دفعا مون ڏي عمران خان رشتو موڪليو هو. عمران، عمران خان جي ته ڳالهه ئي نه ڪر، هن کي ته ڪوٽا پوري ڪرڻي آ، ٽيم ٺاهيندو نه، مٿان ڪرائي بال ڪري استعمال، او بيٽر the better. ها ٻه دفعا تنهن ٽائيم ۾ مان بزي هيم ۽ مان ريجيڪٽ ڪيومانس نه ته هينئر مان وڏي عهدي تي هجان ها. ها وڏي عهدي تي ڪهڙي تي هجين ها ڪرڪيٽ وارن کي ڏئي ڇڏيان ته کيڏوس راند انهي تي ته ڀروسو ئي نه ڪر انهي ته ڏسين ٿي ٻيڙو ڪيڏو غرق ڪري ڇڏيو آ اسان جو ته رشتا ئي نٿا ٿين مان ڪيڏي پريشان آ توکي خبر آهي ان ها شيء ها جي. تون ايڏي پريشان آهين تڏهن لپ سرخيء جي هنئي اٿئي شرم ڪر پوء ماسي. هاڻي گهر ۾ آيو ويو ته ٿئي ٿو نه ڪو اچي ٿو ڪو وڃي ٿو ماڻهو منهڙو ته ڌوئي نه سرخي نه هنئي تمي مساڳ هنيو پر تمي. تون منهنجي ڳالهه ٻڌ تون منهنجون ڊمانڊون پڇ پوء اڳيون ماڻهو اچي ته ان کي ٻڌائجانء ڪهڙي خبر اڳتي ته لڪ جي ڳالهه آ نه. ها ٻڌاء ڊمانڊ ٻڌان ٿي تنهنجي ڊمانڊ. ڊمانڊ اها هجي ته ڪاڪو ڳالهائي ئي نه. گونگو هجي. گونگو ڇو هجي؟ باقي چئين جو ٿي ته ڳالهائي نه. معنيٰ مان جيئن چوانس تيئن ڪري، ڪٽيانس، ڌوڻيانس، ڇا به ڪيانس، مون سان اف به نه ڪري. پوء هوء کجيء هيٿڙ سان شادي ڪرايائين، ڪٽينس، ڌوڻيس، معنيٰ ڪڇي ئي نه وڻ. ها ۽ گاڏي وڏي هجيس، لينڊ ڪروزر. رينڊ ڪروزر ڇا آهي وري اها؟ لينڊ ڪروزر. اها ڇا آهي باهه ڄائي؟ هاء روف گاڏي، جنهن کي ڦيڦو پويان چنبڙيل هوندو آ. اڙي تون هي سڄي گاڏي ڇڏي ڦيڦي تي چڙهي ويهندينء؟ گاڏيء تي ويهندم. معنيٰ توکي مان نشاني ڏني. اها نشاني ڏنئي. اها گاڏي هجيس ۽ ٻيو نه ته 15 16 ته نوڪر هجنس گهر ۾. 15 16 ڇا؟ نوڪر نوڪر. نوڪر ايترا هجنس. ها. ڇو تون سا ڪرڪيٽ راند کيڏندينء ڇا نوڪرن سان ڇا ڪندينء باهه جي. معنيٰ جي مان بيڊ تان لهان نه. ها. ته مون کي جوتي پارائي به نوڪر. نه بس پوء تون جتي ٻتي نه وٺ. باقي. مان ٿي چوان ته جيئن تون بيڊ تان لهين ته توکي ويل چيئر تي ويهارين ۽ چوڪ تي پنائين توکي باهه ڏئي ساڙيان. اڙي اهڙا رشتا ڪاٿي ٿا ڇو ملن. نه ايندا ڇو نه ايندا. اڄوڪي دور ۾ اهڙا رشتا ها آهن. شو شيلا گل جو شادي ڪئي آ ڪيڏو خوش آ پنهنجي زندگي ۾. هر ڪنهن جو پنهنجو نصيب آ، لکيو آ، پوء هاڻي اها خوش آ ته پوء مان ڇا ڪيان. نه بس مون کي پرڻائيندينء تون، مون کي خبر آهي تو وٽ ايندا آهن رشتا. ڀلا ٻڌ ته هن سان ڪرايانء اهو جيڪو آ ڇوڪرو الطاف لوهار. الطاف لوهار جو چپ ئي ڦريل آ. پوء تون چپ کي ڇا ڪندينس. نه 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 مان انهي سان به نه ڪندم. هل ٺيڪ آ پوء گامونء سان پرڻايانء. نه ڌي گامونء سان نه. ڇو؟ گامون مون کي وڻي ئي نٿو. اڙي اهو گهٽ مشهور آ. مشهور ته آهي پر مون کي نٿو وڻي نه. هاڻي منهن هن جو بدني جهڙو آ ته ٻي ڳالهه آ. هاڻي ڳالهه ٻڌ ڀلا علي اختر ٽڪ ٽاڪر اهو به ماڏي آيو آ پنڌ ٿو ڪري انهي سان پرڻايانء؟ علي اختر ٽڪ ٽاڪر. ها. اڙي يا حسين اختر ٽڪ ٽاڪر جيڪو پاڻ کي سلمان خان چوي. او اهو سلمان خان. انهي کان ڀلو آهي ٻه ٽي مونکي بوجا ڏين ها. ڇو؟ انهي سان پرڻائيندينء مونکي. اڙي اهو ڀلو ٿي ٽڪ ٽاڪر ٿي مشهور ٿي. نه ڌي نه مان ڪانه ٿي ڪيان بجلي جو وڃي ته انهي کي ڪير ڳوليندو. انهي جي مٿي تي ڏيئو ٻاري ڇڏيندي ڪر ته توکي نظر ايندو باهه انهي سان به نه ڪندم. پوء ڀلا هو ٻه مشهور ٿي ٻيو هڪڙو ڙي. ڪهڙو؟ ڳالهه ٻڌ، ڦتو ته ڦڏو، نه ته جڏو جو جڏو. هاڻي ڦتو، ان جي ايڪسپائري ڊيٽ ئي ختم آ. هاڻي تون وري ان جا پوسٽ مارٽم ڪرايا. نه نه ائين نه ته پرڻجاس ته ٻئي ڏينهن پيالو ڪري ته خيراتون مون کي ڪرڻيون پئجي وڃن نه ڪو؟ باهه ڄائين ڏاڍي هوشيار آن. ٻڌ اڃا هڪڙو رشتو مان وٽ بچئي ٿو، صفا وي آء پي چوانء ٿي سڄي عمر دعائون ڪندينء ماسي گلان کي، چوندينء ته بس ماسي گلان ته مون کي اڏي ڇڏيو، ماسي گلان ڪڏهن ڪڏهن ڀلان، اتي ئي پئي رلان، بس ماسي گلان ڪندي وتندينء، سڄي عمر دعائون ڪندينء، مان ٿي چوانء ته بس ائين هوا تي هيئن جهوٽندو آ، جهوٽندو. تون چوندينء ڇا ته هيء ڪانڀ آ، ڇا ته سهڻو آ، هن جو آواز به مالڪ ڇڙو ٻڌندا آهن، باقي ٻيو ڪوئي نه تون ٻڌي. مون کي نالو ٻڌاء ته خبر پوي نه. ائين. اڙي وڏو مشهور ٿي. مان چوانء وڏو مشهور آ، دنيا ان کي ڏسي ٿي. جهڙي مهل نه ٽائر تي چڙهي ويهي ٿو ته خبر ئي نه پوندئي ته ٽائر ڪهڙو آ ۽ پکي ڪهڙو آ. پکي ٻڌو ٿي؟ اهو فهيم پکي. آئي ليڙي ڇا ته سهڻو آ، ڇا ته ان جو گهمڻ آ، ڇا ته ان جي بيهڪ آ. ڏندڻجي وئين ڇا ڇوري؟ ڏندڻجي ناهيان وئي، ڏسان ٿي ته مون کي هارٽ اٽيڪ جي پئي ته توهان جي گهر جي ٻاهران ته ايمبولينس به ڪانهي، ٻارن واري سائيڪل پئي آ تنهنجي پٽ جي ته مان کڻائي پاڻ ڇا تي ويندم. باقي هاڻي مان تنهنجي لاء رشتا انهيء. اهو پکي انهيء پکيء کي پکيء سان ٿي مون کي پرڻائين. ڇو، پکي خراب آ ڇا؟ اڙي آنڌاري ايندي آ ته مائٽ هن کي ڪمري ۾ ويهاريندا نه ڪٿي ڇورو ڪليء وانگر اڏي نه وڃي. انهيء پکيء سان ٿي پرڻائين. باقي هاڻي تنهنجي لاء مائي ايڏا رشتا ته ڪونهن. توکي مان ايترا ٻڌايا، هي به نه، هي به نه، هي به نه. هاڻي پکيء جو ڏسين ٿي ته ڇا ٿي سمجهين؟ تون پکي وڏو مشهور آ ڪيڏا پروگرام اٿس. زپ ته ڪهڙا آهين اهڙو اٿس آواز ڳالهائيندو آ ته سڀئي ٿڪون منهن ۾ مان نه انهي تي ايگري نه ٿيندي مين. ڪنهن تي ايگري ٿيندينء تون؟ معنيٰ ڪو هاء فاء ماڻهو اسٽينڊر وارو هجي. باهه ڏئي ساڙيانء مٿي جا سورو. چوان ٿي هاڻي هل منهنجو مٿو نه ڦير مان ڏسندس ڪاٿي ته مٿو توکي آهي ڪٿي جيڪو مان ڦيريندي باهه. چوانء ٿي امڙي فوٽو موڪل واٽس اپ ڪري منهنجو مغز نه کاء مان ڏسندس ته مان پوء تو. ٻڌايانء ٿي رشتو اهڙو موڪلجانء مون ڏي جيڪو ڀلو هجي منهنجي دل ٺري جيڪي ڏسڻ سان ۽ مان توکي لک روپيا به ڏيان ائين نه ته مون کي نه وڻي ۽ انهي جو فوٽو موڪلي ته پوء ته ماسي خبر اٿئي. نه نه تنهنجو فوٽو موڪلينديمان اڌ فوٽو موڪلينديمان هل هاڻ چوانء ٿي ٽر مغز نه کاء ٽر باهه وڃان ٿي ڏئي وڃان. هل باهه ڏئي ساڙيانء. هڪ شاديون ٿين ڪونه ملڪ ۾، رشتا ٿين ڪونه، وري هيء مٿئون آئي آ ته مون کي ههڙو ڪو صوبيدار به نه وڻيس هن کي. مائي صوبيدار شعر و شاعري وارو ماڻهو به نه وڻيس، باهه ڏئي ساڙيان. اسان جو مٿو ئي ڦيري ڇڏيو اٿئون. الائي ڪهڙا نصيب ٿيا هن، جو رشتا ئي نٿا ڪي ٺهڪن، ٺهڪن ئي نٿا رشتا. جهڙيون نڀاڳيون ڇوريون، تهڙا اهي ڪاڪا. تئو مليان منهن تي. مان به هاڻي وري ساڳو ئي راڳ ڳائيندس، ٻيو ڇا ڪندس، پلٽا هڻان.